در در ودا کے جھکدیں۔ آ رب دے در تے آ، توں در در ودا کے جھکدیں۔ جا پاک قطرے چوں رب صورت تیݙی بݨائی، ناپاک قطرے چوں رب صورت تیݙی بݨائی۔ 360 جوڑ نال عمارت تیݙی سجائی۔ ہر ہک ہے جوڑ نعمت تیکوں سمجھ نہ آئی، ہر ہک ہے جوڑ نعمت تیکوں سمجھ نہ آئی۔ ہݨ تاں پچھاں تے ول آ، سٹ چھوڑ تے وݙائی۔ ہݨ تاں پچھاں تے ول آ، سٹ چھوڑ تے وݙائی۔ احسان اس دے بھل کے، احسان اس دے بھل کے، کیتا نہ حق ادا توں، در در ودا کیوں جھکدیں۔ آ رب دے در تے۔ ٻال ایسے آکھن، وݙے کوں زیادہ ضرورت ہے سبحان اللہ دی، وݙے زور دی آکھن سبحان اللہ۔ توجہ دے نال اڳلی ڳالھ ذرا چھک کے آکھو سبحان اللہ۔ او ہک ہے، ہک ہے، ہک راہسی۔ ہتھ بلند کر کے آکھو ذرا بے شک۔ ہتھ کھڑا کر کے آکھو بے شک۔ توجہ کرنا کہ او ہک ہے، ہک ہے، ہک راہسی۔ او ہک ہے، ہک ہے، ہک راہسی۔ او ہک دی دل وچ سک راہسی۔ بلند آواز نال سبحان اللہ۔ تساں وی چس نہیں پئے کریندے، اڄ میرے نال سپیکر والا وی چس نہیں پیا کریندا، آکھو سبحان اللہ۔ او ہک ہے، ہک ہے، ہک راہسی، او ہک دی دل وچ سک راہسی، او ہک دی دل وچ سک راہسی، اوندی ہک جھا نہیں جتھ کتھ راہسی۔ ہائے۔ اوندی ہک جھا نہیں جتھ کتھ راہسی، اوندی ہک جھا نہیں جتھ کتھ راہسی۔ ساکوں ہک دی محبت نت راہسی، ایں محبت وچ نہ وتھ راہسی، نہ اچ راہسی، نہ جھک راہسی۔ در در ودا کیوں جھکدیں، آ رب دے در تے آ، توں در در ودا کیوں جھکدیں، آ رب دے در تے آ۔ مکھی کنوں اے ماکھی۔ پیچھے بولو۔ مکھی، اے ماکھی لہندے رہندے ہو نا، جیڑھی اڄ کل 5000 تے کھڑے ہوندے۔ آکھو سبحان اللہ۔ بلند آواز نال آکھو سبحان اللہ۔ ٻاہندی ہے، ہݨ کٹھا تھیندے، ٻاہندی ہے، ولا اتھاں ماکھی بݨدی ہے۔ ہے یا کوئی نہ؟ کیندی قدرت ہے؟ بلند آواز نال آکھو سبحان اللہ۔ مکھی کنوں اے ماکھی، طیب او رب بݨیندے۔ مکھی کنوں اے ماکھی، طیب او رب بݨیندے۔ اخروٹ تے انار اچ پردے او کئی رکھیندے۔ اخروٹ تے انار اچ پردے او کئی رکھیندے۔ کیڑا مکوڑا نوں وی کیویں پیا پلیندے۔ جیکوں اللہ تعالیٰ مفت زبان ݙتی ہے، او سبحان اللہ آکھے۔ میرا خیال ہے ٻالاں کوں مفت ملی ہے، تساں خرچہ کیتی ٻیٹھے ہو زبان تے۔ ذرا چھک کے آکھو سبحان اللہ۔ میݙی ڳالھ نہیں وے ٻالو، تساں ایسے آکھو میݙی ڳالھ نہیں۔ ہک دفعہ سبحان اللہ آکھݨ نال جنت اچ درخت لڳ ویندے، آکھو سبحان اللہ۔ مکھی کنوں اے ماکھی، طیب او رب بݨیندے۔ مکھی کنوں اے ماکھی، طیب او رب بݨیندے۔ اخروٹ تے انار اچ پردے او کئی رکھیندے۔ کیڑا مکوڑا نوں او کیویں پیا پلیندے۔ سمندراں ہواواں نوں رب سوہݨا پیا جھلیندے۔ چیونٹی دی ڳل وی سݨدے۔ ہائے۔ آکھو یار سبحان اللہ۔ او کویلی جیڑھی ٹردی ہے، تیکوں میکوں آواز نہیں سݨیندی، لیکن میرا اللہ ایندے چلݨ دی آواز وی سݨدے۔ آکھو سبحان اللہ۔ او چیونٹی دی ڳل وی سݨدے، سݨدے، چیونٹی دی ڳل وی سݨدے، واقف اوندی غذا توں، در در ودا کیوں جھکدیں، آ رب دے در تے آ توں، در در ودا کیوں جھکدیں، آ رب دے در تے آ توں۔ او ہر ویلے عرض سݨدے، اوندے در تے سر جھکا توں، در در ودا کیوں جھکدیں، آ رب دے در تے آ توں۔